زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے محبت انصاری صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ رسول خدائے شاہ سلطان اس گناہگار امت سے پانس مدنی مدن وار مار بپان بردل شو کلام مرحوم مشتاق احمد خان صاحب اس لیے ساری محبت سان انشاءاللہ مدنی مدن وار مار بپان بردل تس اب تہی نگار مار بپان بردل تس اب تہی نگار مار بپان بردل تس ہاشمی چھکرونی زیبا تند بونی تس ہاشمی چھکرونی زیبا تند بونی زیبا تلند بونے مگر سچ شوب نو بہار مار بپان بردل سچ شوب نو بہار مار بپان بردل مدنی مدن وار مار بپان بردل یس یس تمنا چھو مدینس گسنک خان صاحب کیا لکھن چھم لول چھکن میا سینہ دراموت یہ دل مدینہ دراموت یہ دل مدینہ چھم لول چھکن میا سینہ دراموت یہ دل مدینہ دراموت یہ دل مدینہ کروات تاتھ شہار مار بپان بردل
امام احمد رضا صاحب ونداس پانو زود ات قبر مبارکس دبرین مدینہ پاک گئی ات ژاو پائے مبارکن کنڈ کیا ژاو نہ ساری ونی کیا ژاو امام محمد رضا صاحب ژاو پائے مبارکس کنڈ اگر اس کنڈ چھ آسان اس دپو ہے وہیں کیا کر نماز تراو وہیں چھ کھورس تکلیف وہیں چھ یت پٲٹھۍ امام احمد رضا علیہ رحمہ رحمتن واسیہ فرماون یل مدینہ پاکس اندر ووت پائے مبارکس ژاو کنڈ شاباش کیا ژاو کون سا پائے مبارکس مدینہ پاکس اندر فرماون کنڈ کورن نیبر ات کنڈس لوگن گفتگو کرن دوپن اے مدینہ کی کنڈا ژٕ چھُکھ نہٕ عام کنڈ کینٛہہ اے مدینہ کی کنڈا چون جگہ چھُنہٕ میانٮ۪ن کھورن تل کینٛہہ چون جگہ چھُ میٲنِس دلے مبارکس منٛز کیازِ ژےٚ چھے نسبت مدینہ پاکس سۭتۍ گو یمس نسبت گئی مدینہ پاک سۭتۍ اوے فرمو نبی پاک فرمو مدینہ پاک چ من گردی من چھُ شفا کیا چھُ شفا اوے تو تمن چھُم لول چھک مے سینہ درامو یہ دل مدینہ درامو یہ دل مدینہ کروات تت شہار مارے بپان برتل کروات تت شہار مارے بپان برتل ات کریو نبر لول سا اللہ آسائی میون قسمت منظور کرم بخدمت منظور کرم بخدمت مگر کارم مینوت وانس گارم مینوت وانس مارت بپان بردل مدنی مدن وارس مارت بپان بردل امس تقدیر از حجر اگر نبی پاک و نظر رحمت کرس قبر انور منز آز گشس تقدیر بیادار بختت حجر میں نیرم رختو رکن میں پھیرم رختو رکن میں پھیرم بختت حجر میں نیرم رختو رکن میں پھیرم رختو کن میں پھیرم مگر یاور یم بہارس مارت بپان بردل والحظ یاور یم بہارس مارت بپان بردل یلی وات عرض پاکت دمہائی بمیٹھی کھاکس دمہائی بمیٹھی کھاکس یہ میٹھ اس دیوان مدینہ پاکس میں امام مالک رحمت اللہ علیہ کیا جی یہ ناز شریف چھنا اچھی نسبت مدینہ پاکس سید اللہ پاکی قسم امام مالک اس مندہ پانو زو دبن یلی خانے کعبس گو مدینہ پاکس من گو یہ سو امام مالک یلی مس کاشی پاٹ جیسے کولو بازاری میں پیشاب بنن یوان اوس یوز دبن اگر بو یدن کر اپرماش نبی پاک نو پائی مبارک پیمت یدن کر اپرماش نبی پاک پکمت بیا
بےدبی گژھم ناراض گژھم خدا تو خدا سو رسول دپان یہ امام مالک امس وندا زو دپان یہ مدین چن یمن گلین پکان حظ فرمو یہ یمن مدین کن دیوارن بوس دیوان اللہ کیا دیوان بوس امس پن شاگرد اے امام مالک تھی کیا مدین کن گلین یمن دیوارن بوس دیوان دوٚپُن میانیو شاگردو طالب علمو بہٕ اوے یمن دیوارن بوس دیوان اوے میٹھ کران بہٕ دپان نبی سن چھامے مبارک بس یمن کن ٹچ لوگمت مس گومت دپان یم طالب علم اور واپس اے سان استاد اے سان امام تھی چھو نا پتہ یم سات کائنات مہراز وطن پکان تم سن لباس مبارک جسم ست مس روزان سوال جواب اچھا ٹھیک دویم سوال نا تیل کیا بوس دیوان ہو بہت اوے بوس دیوان بہت دپان یم سات کائنات محمد کائنات مہراز مدینک تاجدار مدینک آگ چون تہ میون غمخار یل یمو مدین کیو گلیو کن آس پوکمت بہت دپان تمو من دیوارن کن نظر ترمت کیا ترمت بڑی ونو کیا ترمت شاگرد وت واپس دوک ناز یہ ات ونو جواب یم سات کائنات تاجدار وت پکان اے امام مالک اے سان استاد یل نبی وت پکان تم سر مبارک تھو تلان دویمس سوال جواب فرماون تریم سوال مے گو میانو طالب علمو شاگردو تریم سوال ات ما چھ تھی نش جواب گوڈنکس ونو تھی تم سن لباس مبارک گوش ٹچ روزان دویم ونو سو سر مبارک تھو تلان کیا لیکن تیسرے سوال کا جواب آپ کے پاس بالکل نہیں ہے اے امام مالک کیا بہت دپان یل یمن مدین چن گلین آس پوکمت کائنات محمد صلی اللہ علیہ وسلم بہت اوے یمن مدین چن گلین دیوارن بوس دیوان بہت دپان یمو مدین کیو گلیو مدین کیو دیوارو ما آس وچھمت محمد رسول اللہ اللہ اکبر شاباش بہت اوے مدین کن دیوار بوس دیوان یمو آس وچھمت حضرت رسول اکرم صلی اللہ گو ات مدینس ات وندہ پنو زو میون عیال قربان ات مدین جگار دی میون سوری عیال اولاد مال جان قربان روضہ رسول صلی اللہ علیہ وسلم یلی وات ارضی پاک دمہا بمیٹھی خاکس دمہا بمیٹھی خاکس مگر تی چھو دوا بیمارس مار ببان برتل اللہ دپان تی چھم دوا بیمارس مارس بپان بردل یہ پرسرو حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ یہ نبی صلی دربارس اندر بہت یہ حدیث اللہ وچو کم انداز خان صاحب نات لکمت ست ست ترجم حدیث پاکن ہز فرماون اک کور آ یہودی سن کور امس مالس چشمن گاش زبردست سختی اس زبردست عذاب اس تو دگ زبردست آسن دپان یہ آئی یہودی سن کور در دربار حضرت رسول اکرم صلی اللہ بن جابر چھ دربارس اندر بہت دپس اے جابر بن عبداللہ مے ون تو کچھ نبی سن نالائنی مبارک شاباش نبی سن نالائنی تی لکمت خان صاحب دپس ایک لڑکی تھی کیا چھو کرن بس مے ون ژٕ یُتُے ہوت مے ون نبی سن نالائن مبارک کچھ جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ ونن آئے لڑکی ہو چھئی نبی سن نالائن مبارک نیر گس کیا چھی کرن تے نیر کر فرماون یہ کور یہودی سن کور چھ چنمز کرن رومال نبر کیا کرن چنمز کرن رومال دپان یہ شیطل بچھاون نبی سن نالائن مبارک چھ تلن اچھ دنن دیون یہ گڑ چھ رومال مز جمع کرن کات مز ساری ونیو کات مز میں دوپس اے یہودی سن کور ژےٚ کیٛاہ چھُے نبی سٕنٛدِ نالائن مبارک گردی مبارکس کرن دوٚپُن ہو سوال کرن والیو ہو
طبیبن گسل والو اگر آدھونک طبیب سے تکری نہیں اگر دنیک طبیب سے دائرن علاج کرنے کے وربشی دبن قرآن دیتی کوری بیان میں ولو انہم اذ ظلمو انفسہم جاؤ او گناہ کرن والو او نفس سے زیادتی کرن والو او ولو آج چھیا توب کرن ولا گناہ بیچھکا پشیمان روب چھی دبن والگاس نبی استش بکر امام روحانیان دائدن دیت دوا ظاہری پایدن دائدن دیت دوا دبن کوڑ چھ طلبی شاون کیا رومال مگر چھ یہودی سن کوڑ دبن نالے مبارک دیسن دنن گردی مبارک گئی جمع جابر دبن بتاوان نظر یہ کیا کریات کر دیا فرماونی کور وسدائی فرماون پکان گئی جابر بلا گئی ونیت بودائی پنون عیال سے کیا کرس دبن میں نا کرس آلو ہوئی میں نا دبس لوت کر کے جابر دل کیا کرس دبن مگیس ایم بگوس ایم پت بات میں تھو نظر ہی کیا کری دب یلم کردی مبارک کرنی دب یل کروس گر تو ان درواز جل موہل جدس آلو دبن میں آنی کو براو انتا وی آخری دو وای نیبو مارن تشوس کے میجی زبردست من چشمان داغ میجی زبردست من پین دوبنیس میانی بابا ونیاون می آخری دوا میانی بابا ساری تھگی ما گئی فیل ساری طبیب ہا گئی فیل اگر یم دوا سید میلی یہ فرق گئی علاج گوئی تی دل چھوئی جان اگر یم سویتی جا شفا میلی ہوئی دل چھوئی پت کان طبیب دبن کوری بلا گئی بلائی جلدی کر چون اسمالی سی سٹا بیا کرری دبنیز بابا طلبن یشتراو یل دبن مائی ترائی اچھی یل ام تو ام خوجی رومال وائل رومال خوجن نبی سنت نالائن مبارک یہ گردی مبارک تروجن یہ تروت پنس مولی سوچن دبنیز بابا ونوئی کیا چی باسن میں ون کیا شی باسن دبن گوری لوگ سے یا بلائی میں ہوتن یہ کس طبیب ہائے گوری یلز دوا اسک امبرون تراون میوز زیادہ پین کرن گوری یلز دوا اسک تراون میوز زیادہ سختی یون دبن بابا بہل لگئی بلائی کیا بشوئی دبن گوری دوا تراون آوم آرام مگر گوری جلدی کر میں ہوتن طبیب دبن بابا یہ نا چھوئی نکا عام طبیب یا چھوئی سوئی یہ مثل کنیوک سک لائن آون یا چھوئی سوئی یہ مثل نوز بلا مجنون ہو سک ونن یا چھوئی سوئی یہ مثل نوز بلا پاگل ہو سک ونن دبن کوری بلا گئی بلائی جلدی کر چٹ کر غسل بدی کر غسل دنوے گسو پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اش گردی مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھ شان اچھ عظمت آخری بند کر پیش انشاءاللہ ام پر لاگو ختمات انشاءاللہ مگر توی دی کھولی پن دہان امروز نیو پگا گواہ در باری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبہاب کعب میانے بس آئی لول جانے بس آئی لول جانے مگر یہ چھوم میں لول نارس مار ببان برتل یہ حض چھوم میں لول نارس مار ببان برتل مدنی مدن وارس مار ببان برتل تھود عرش
یت جائے شاہ خوبان دوب اعلیٰ حضرت دوبن حاجیو آو شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے ہو کعبے کا کعبہ دیکھو دبن تھود عرش کھود سو آسدان یت جائے شاہ خوبان یت جائے شاہ خوبان محبوب کردگارس مار ببان برتل محبوب کردگار مار ببان برتل مدنی مدن وار مار ببان برتل وصلی اللہ علیہ سیدنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین پروردگار سونیم نات پر انکر قبول ات کریو سری نبر رب از تمام بیمارن شفا از حاضر بیمارن شفا یا علی جماعت کرن آباد یہ محفل لول بور سنز کرو رب دین خان آباد یا اللہ رب منتظمین آزاد میون استاد محترم قبلہ خورشی صاحب تے سلامت یا علی منتظم کمیٹی تھاون سلامت پروردگار یہ سوری الگ تھاون سلامت میون پیر جیل صاحب تے تھاون سلامت ام سن عمری کر برکت ام سن سائی پوشنا ام سن خان کر آباد یہ جماعت کر آزاد پروردگار از بے اولادن اولاد بیکار رودکار موزور پیشن کر یری کاربار والن یری رب تھا در امن و امان تھا سلامتی جان آمین وصلی اللہ علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین کیا بشن کا تعارفک محتاج بچ زمی کرم شاہ صاحب نے درباروں کا خون اک گداگر اک غلام اک نوکر اکرم العلوم